وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ اڳوں تے سرو تاں بہتر آ۔ ممبر چوݨ دا کائنی تاں میں اڳوں تے چاواں۔ میݙی مجبوری ہے۔ تہاݙے واسطے جے اگر ایویں تھوڑی تھوڑی ہجرت کریسو چا تے کوئی نماز دی صف سدھی بݨ ویسے۔ ہک صف دے بندے جو چھی صفیں وچ ٻیٹھے ہوون کلھے کلھے تھی کے، تے ہکا صف ہووے تے سدھی ہووے تے سوہݨی لڳدی ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ۔ یا علی، یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ عبادت دا تعلق لشکر نال نہیں۔ جیکوں سمجھ آوے ٻولیسے، عبادت دا تعلق لشکر نال نہیں۔ کݙاں اللہ دے گھروں اعلان نہیں تھیا، مؤذن اذان ݙتی ہووے تے اعلان کیتا ہووے، اللہ پیا آہدے پورا شہر میݙے گھر آوے تے سجدہ قبول کریساں۔ تہاݙی زندگی ہووے، میݙے آوݨ دا مقصد ہی پورا ہو ڳئے۔ ممبر حسین تے کھڑاں، علامہ عباس گواہ ہے، ہک بندہ سبحان اللہ آکھے، اوندے اتے 14 راضی تھی پوون۔ مجلس ہی اوہا ہے جیندے اتے 14 راضی ہوون۔ عبادت دا تعلق لشکر نال نہیں۔ حسنین بھائی، قمر بھائی، کݙاں مؤذن اعلان کیتا ہووے، اللہ پیا آہدے پورا شہر، پورا علاقہ میݙے گھر آوے تاں میں سجدہ قبول کریساں۔ اگر ݙو ترے چار نمازی آون تاں سجدہ قبول نہ کریساں۔ کریم فرمیندے، لشکر نال غرض نہیں، نیت نال غرض ہے۔ جیڑھے ٻہہ ڳئے ہو، میں تہاݙا لمحہ ہی ضائع نہیں کیتا۔ سڄے کھٻے نے ڳالھیں کرݨ دی لوڑ ہی نہیں، جب عبادت ہے اور ذکر امام حسین ہے۔ اللہ کوں نیت نال غرض ہے تاں 14 کوں وی لشکر نال غرض نہیں۔ کݙاں کربلا اچ اعلان نہیں تھیا جو کائنات دا کریم کربلا پیا آہدے میرے ذکر اچ لشکر ہووے، پورا شہر ہووے، تاں او عزاداری ہے۔ اگر ݙو ترے چار عزادار ہوون تاں عزاداری کوئی نہیں۔ کائنات دا مالک کوں اگر لشکر پسند ہووے تاں کربلا اچ ہک پاسے 9 لکھ ہے، ٻئے پاسے 72 ہے۔ اللہ 9 لکھ تے لعنت بھیجی ہے، 72 تے درود بھیجے۔ حیدری۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کݙاں اللہ اے نہیں آکھا، صفاں بھریاں ہویاں ہوون، صفاں دی تعداد ڈھیر ہووے، محراب مسجد اچ عالم دین باجماعت نماز پڑھاوے تے میں اونکوں ثواب ݙیساں، اگر ہک محراب اچ کھڑا ہووے، ٻیا پچھوں صف اچ کھڑا ہووے، تاں میں اللہ اوندا سجدہ، اوندی عبادت قبول نہ کریساں۔ کریم فرمیندے، جماعت دے صیغے توں چا بݨا، ہک پڑھݨ آلا، ٻیا پڑھاوݨ آلا۔ ثواب میں اللہ ݙیوݨے، کہیں کولوں منگ کے نہیں، کائنات دا مالک جو میں ہاں۔ شرط اے جو تیݙے اوں سجدے وچ 14 دی ولا ہووے، 14 دی محبت ہووے۔ اگر تیݙی عبادت وچ 14 دا بغض ہے، تیݙی او عبادت ٹکے دی کوئی نہیں، کوئی فائدہ ہی کوئی نہیں ہوندا۔ پڑھݨ آلا ہک، پڑھاوݨ آلا ہک۔ جماعت دا ثواب اللہ ݙیوݨے تے ݙیوݨا 14 دے صدقے ہے۔ ایویں حسین دے ذکر واسطے، حسین دی عزاداری واسطے لازمی نہیں۔ سردار شاہ صاحب دا کم ہا اعلان، لنگر، اہتمام، پھڑی۔ اعلان جیندے کناں تک پہنچ ڳئے، او آ ڳئے۔ جئیں سݨ گھدے، اوندا ٹائم اتنا ہا سݨݨ دا، او سݨ کے لڳا ڳئے۔ جیندا ٹائم 14 دا دربار اچ ہے پیا، او ٻہہ ڳئے۔ لازمی نہیں جو بندہ پورا ݙینہہ کربلا ٻہوے، کہیں کوں گھنٹہ حسین ٻہݨ ݙیندے۔ پتہ نہیں کیکوں میں ڳالھ سمجھا گھنساں حسنین بھائی۔ حسین، کوئی لوگ جہاز تے ویندن نا بھائی، جلدی ہے بس کربلا دی زیارت کرݨی ہے، واپس ولݨے، یعنی ہتھ لاتا ضریح کوں، دعا منگی، گھنٹہ ٻیٹھا، نماز پڑھی، پچھاں تے آ ڳیا۔ کجھ او لوگ ہن جیڑھے ٹر ٹر کے، ٹر ٹر کے، ٹر ٹر کے ضریح کربلا تک پڄ کے ول منسلک تھی کے ٻہہ ویندن، اوں ویلے اٹھسوں جݙاں حسین اجازت ݙیسے۔ کجھ لوگ اپݨی مرضی نال جہازاں دی تفریح، کربلا دی زواری۔ کجھ لوگ گھروں ٹردن تے پیریں چ جتی لہا کے۔ جی او جاں اوکھا سفر ہے، لوگ پچھدن، کیا حالت بݨی ودی؟ او اڄ جیندے کول ویندا پیاں، اڳوں او حسین ہے، تے اوندی ضریح دے اتے ایویں نہ ونڄاں تے کیویں ونڄاں؟ کوئی میں وݙا حسین توں بادشاہ ہاں، بھاویں مربعیں دا مالک ہاں تے بھاویں صاحب جائیداد ہاں تے بھاویں ارب پتی ہاں، جتھاں ویندا پیاں او کائنات دا شہنشاہ ہے۔ اوندے سامھے حقیر تے فقیر بݨ کے ونڄاں، متاں میݙی اونکوں کوئی تھوڑی جی التجا پسند آ ونڄے۔ ذکر حسین اچ وی کݙاہیں اے نہ سوچا کر، بندہ اگر اللہ دے گھر ونڄے، داخل تھیوے تے محراب مسجد اچ ݙیکھے جو خمینی صاحب کھڑے محراب مسجد اچ، تے میں نماز پڑھداں۔ اگر بہاول پور دا حافظ حسنین صاحب کھڑے تاں میں نہیں پڑھدا۔ ایندا مطلب ہے سجدہ اوندا خمینی صاحب دی خاطر ہے، اللہ دی خاطر نہیں۔ اللہ دے گھر نمازی داخل تھئے، محراب مسجد اچ عالم دین ہے، اوں باجماعت نماز پڑھاوݨی ہے، نہ اللہ دی طرف کنوں شرط ہے، نہ 14 دی طرف کنوں شرط ہے۔ توں اگر نیت واسطے ایں پیا ونڄ کے اللہ دا سجدہ ادا کراں، عبادت کراں، وت تیکوں ایں شے نال غرض کیا ہے جو محراب اچ کون ہے، مسجد اچ کون ہے؟ تیں سجدہ اللہ دا ݙیوݨے، نہ عالم دین دا ہے، نہ پیش نماز دا ہے، عبادت اوندی ہے، ولا 14 دی ہے۔ اگر عبادت ہے اللہ تے 14 دی رضا دی خاطر، پھر تے اے غرض نہیں ہونی چاہیدی محراب اچ کون ہے، منبر تے کون ہے۔ اگر ہے بندے دی رضا، محراب والا راضی تھیوے، منبر والا راضی تھیوے، اللہ راضی تھیوے تے بھاویں نہ تھیوے، 14 راضی تھیون تے بھاویں نہ تھیون، جئیں بندے دی اے نیت ہے، ول اجر دی امید یا محراب والے کنوں رکھے یا منبر والے کنوں، جب 14 کوں ایں لائق نہیں سی سمجھا، وت منگدا کیوں ہے؟ 14 تاں ݙیندن تے بغیر پچھے ݙیندن۔ نہ ذات، نہ پات، نہ خاندان، نہ کوئی اوندا قبیلہ، نہ، بس در تے جھک پئے، نہیں پچھا کون ہئی، کتھوں ہئی، پھٹے ہوئے کپڑے نال ہے، پیریں اچ نعلین کوئی نہیں، پورے سر وچ دھوڑ ہے، کپڑے کوں کئی کئی ٹاکیاں لڳیاں ہوئن، آ کے دروازے علی تے جھک کے انہیں آکھے، فقط اساں نسے ونڈیندے، توں ہی جنت ونڈا سڳدیں۔ کݙاں عبادت کہیں دی خاطر نہ کیتی کرو۔ عبادت یا اللہ دی رضا دی خاطر یا 14 دی رضا دی خاطر۔ اور عبادت ہی او ہے جیڑھی 14 دی رضا دی خاطر ہووے۔ سجدہ ہی او ہے جیڑھا اوندی رضا دی خاطر ہووے۔ او سجدہ نہیں جیڑھا کہیں کوں ݙکھا کے بندہ کرے۔ او عزاداری نہیں جیڑھا کہیں دی خاطر یا کہیں کوں ݙکھا کے کرے۔ کتنا زندگی ہے؟ 40، 50، 60، 70۔ 70 توں اتے ٹپ ونڄے تاں بندہ ویسے بیکار تھی ویندے۔ ٻڈھڑے نہ کاوڑیسن میرے نال۔ 70 دے بعد ویسے ہی بندہ بس اوکھا ݙکھا یا مصلے تک یا حسین دے ذکر تک، دنیا دے کم توں ویسے رہ ویندے ہو۔ ایں واسطے تھوڑی زندگی ہے تے بندہ تھوڑی زندگی کوں یا 14 دی خاطر گزارے یا اوندی رضا دی خاطر گزارے۔ اور میکوں کوئی ناموری دی لوڑ نہیں۔ جیڑھی عزت چا انہاں ݙتی ہے، میری اوقات توں زیادہ ہے۔ اگر اے جتنا بندے ٻیٹھو، انہاں چوں ݙو بندے کوں میری گفتگو، میری ڳل سمجھ آ ونڄے، مجلس مکے، اوندے بعد مصلیٰ چا وچھاوے، 14 کوں گواہ بݨا کے اپݨی عبادت چا کرے، سجدہ اوندا ادا چا کرے، 14 دی ولا ہووے، حسین دے منبر تے کھڑا، میرے آوݨ دا مقصد پورا ہے۔ میکوں اے دنیا داری دی واہ واہ تے ہائے ہائے تے سبحان اللہ نال غرض نہیں، میکوں تاں 14 دی رضا نال غرض ہے، الہ العالمین دی رضا نال غرض ہے۔ 14 راضی ہوون، اللہ راضی ہووے، بندے کوں ٻیا کیا چاہیدے؟ بندے دی رضا نال غرض نہیں، حسین دی رضا نال غرض ہے۔ کائنات اچ جیکوں کوئی نہ ڳل لاوے، اونکوں کریم کربلا ڳل لیندے۔ میݙا آقا حسین فرمیندے، آ میݙے ڳل اچ ٻاہیں پا، تیݙی عزت دا ہی ضامن ہاں، تیݙے رزق دا ہی میں حسین ضامن ہاں۔ جیندا ضامن حسین ہووے، اونکوں پریشان ہووݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ نے ݙو ملک ٻلہا چھوڑن، ہک سڄے تے ٻیا کھٻے۔ جتنا ٻیٹھو، ہر کہیں دے مونڈھے تے ملک ٻیٹھے تے لکھدا ٻیٹھے۔ اے چلدا ہی اوں ویلے جیلے عبادت ہووے۔ اے قلم لکھدا ہی اوں ویلے جیڑھے ویلے بندہ عبادت وچ مصروف ہووے یا عبادت دی نیت نال ٹر پوے، اے قلم چلݨ شروع تھی ویندے۔ تساں گھروں ٹریو، قلم چلدا پئے۔ حسین دے ذکر وچ آ ڳیو، قلم چلدا پئے۔ درود پڑھے وے، قلم چلدا پئے۔ سبحان اللہ آکھے وے، قلم چلدا پئے۔ آخری جملہ ہے حسین دے منبر تے کھڑ کے تہاݙی جھولی وچ پینداں۔ میں آہدا چنڳا علی دا شیعہ، چنڳا علی دا نوکر، علم عباس گواہ ہے، حسین دے منبر تے کھڑا، حسین دے منبر تے ہتھ رکھی کھڑا، میݙا جملہ اگر ݙو بندے کوں سمجھ آ ونڄے یا پنج کوں سمجھ آ ونڄے، میݙا مقصد پورا ہے۔ قلم چلدا پئے، میں آہدا علی دا چنڳا شیعہ، علی دا چنڳا نوکر، حسین دا چنڳا عزادار، جناب علی اکبر دا چنڳا نوکر ہے اوہو جیندا ماں دی جھولی توں گھن کے قبر دی کندھی تک ایں قلم کوں رکݨ نہ ݙیوے، ایں قلم کوں زندگی اچ کݙاں لکھݨ نہ ݙیوے۔ حیدری۔ چنڳا حسینی اوہو ہے، چنڳا علی دا شیعہ اوہو ہے، چنڳا حسین دا عزادار اوہو ہے۔ اپݨی زندگی اچ ایں قلم کوں رکݨ نہ ݙیوے، ایکوں لکھݨ نہ ݙیوے۔ ول اپݨی عزت ݙے کے جہان چھوڑ کے ونڄ، محشر دا ݙینہہ ہووے، اللہ دی عدالت ہووے، عدل انصاف دا ترازو ہووے، تیݙا امام کائنات دا امیر المومنین درمیان اچ کھڑ کے ملائکہ دے پاسے مخاطب ہو کے آکھسے، ونڄو، میں علی دا چنڳا شیعہ پیا آندے۔ امام انتظار پیا کریندا ہووے اپݨے شیعہ دا۔ ملائکہ راہ ودے بݨیندے ہوندن علی دے شیعہ دا، حسین دے عزادار دا، حسین دے ماتمی دا۔ شرط ہے جو تیݙی عبادت یا اللہ دی خاطر یا 14 دی رضا دی خاطر۔ جݙاں کہیں بندے دی خاطر کریسیں، ول کݙاں اجر دی امید نہ رکھیں۔ 19 رمضان، صبح the time, Ali امیر دی حویلی، کوفہ دا شہر، ترے مصلے وچھے ہوئے ہن، درمیان اچ علی امیر دا، ہک پاسے دھی عالیہ دا، ٻئے پاسے دھی کلثوم دا۔ سحری توں فارغ ہوئے تیرا امام، اٹھݨ لڳے تے دھی پچھے، بابا کن ویندا ہیں؟ سید آہدے مسجد۔ دھی پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اڄ ساݙا دل آہدا ہے، اڄ دی نماز دھیاں دے ادھ اچ پڑھ۔ بابا توں اٹھدیں ساݙا ہاں لہݨ پئے ویندے۔ کائنات دا امام فرمیندے، عالیہ، میرے صحابی، میرے نوکر، میرے غلام، میرے نال محبت کرݨ والے میرا انتظار پئے کریندے ہوسن۔ میں علی نہیں چاہندا جو انہاں دی جماعت والی نماز رہ ونڄے، تے نماز ہی او جیندی جماعت کراوݨ والا علی ہووے۔ میں مسجد ونڄݨے، بابا حسن کوں بھیڄو، حسین کوں بھیڄو۔ کائنات دا امام فرمیندے، ایں وقت دا امام میں علی ہاں۔ بے شک حسن عظمت، عزت، شان دا مالک ہے، لیکن ایں وقت دا امام میں ہاں۔ او چاہندن جو ساݙی نماز امام دے پچھوں ہووے۔ کجھ بندے سوچݨ لڳ ڳیو، کجھ بندے دے آنسو آ ڳئن۔ جیڑھے سوچݨ لڳ ڳیو، جملہ تہاݙے واسطے، پیو ٹردا پیا ہووے، دھی سوکھا برداشت کریندی ہے۔ اوکھا ودا ہویا پیو تے دھی دا۔ امام مسجد اچ آئے، نماز نوافلہ، نماز فریضہ دی پہلی رکعت مکی، ݙوجھی دا پہلا سجدہ۔ تیرا امام پیا پڑھدے، سبحان ربی الاعلی و بحمدہ۔ کنڈ دے پچھوں آ کھڑے تیرے امام دا قاتل۔ ایں بے غیرت نے اپݨی آستین اچوں زینب دی یتیمی دا سامان کڈھے۔ ایں ݙوہیں ہتھ تلوار دے دستے اچ پا کے ایں بے غیرت نے ضرب ماری ہے، تیرا امام پڑھدا پیا، سبحان ربی الاعلی۔ ایں ہنج نال غارزی جیڑھی آ ڳئی ہے، حسین دے منبر تے کھڑاں، اور ایہا ہنج ہی تیری تے میری بخشش دا سامان بݨسے۔ میکوں ہیں ہنج نال غرض ہے جئیں ہنج دے اتے ملکہ شام دی مہر لڳے۔ ضرب لڳی، جتنا حسین دے نوکر ٻیٹھو، جیڑھا علی امیر دی غربت تے ہائے نہیں کر سڳدا، او علی دا شیعہ ہی نہیں۔ ضرب لڳی، تیری ہائے نہیں نکلی، جبرائیل توں عرش چھٹے۔ تاج لہا کے زمین تے سٹ کے آہدا ہے، قد قتل امیر المومنین۔ کائنات، جبریل اعلان کیتے، او کائنات دے لوگو، امیر المومنین شہید ہو ڳئے۔ حسین دے منبر تے کھڑاں، نہیں پتہ کتنا بندے دی ہائے نکلسے، کتنا بندے سچیسن۔ جبرائیل دی ڳل مکی ہے، ایہا ڳل دھی مصلے تے سݨی ہے۔ جتھاں ٻیٹھی اٹھی کے کلثوم دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، میں آکھاں نا، بابا ٹردے میݙا ہاں لہݨ پئے ویندے۔ جبرائیل ودا آہدے، قد قتل امیر المومنین۔ پتر دوڑے، حسنین دوڑے، عباس، تیرے امام کوں چاتا۔ جیڑھا نہیں ہائے کر سڳیا، اوندے کول پچھداں، ضرب لڳدی ہے، زخمی سوکھا ہوندے؟ او علی دا نوکر، پچھدا کھڑاں، ضرب لڳے، زخمی سوکھا ہوندے؟ توں ہائے نہیں وی کر سڳدا، تیرے امام دا سر ایویں کھلے جیویں قاری قرآن کوں کھلیندے۔ پتراں نے ہوں عمامے نال پیو دے سر تے پٹی ٻدھی ہے، سراں دے حصیاں کوں کٹھا کر کے پٹی ٻنھ کے آ کے پلنگ تے سمایا نے، 19 گزر ڳئی ہے۔ 20 گزر ڳئی ہے، 21 دی ڈھلدی ادھ رات ہی تیرے امام اپݨے پتراں کوں سݙائے، میݙے 18 پتر میݙے کول آؤ۔ 18 پتر اندر آئن تے ایݙوں عالیہ اندر قدم رکھائے، ہکل مار کے آہدی، عباس! جی مرشد زادی۔ علیحدہ میری ڳل سݨ۔ عالیہ تیرے غازی کوں علیحدہ گھن آئی اپݨے مکان دے صحن اچ۔ آہدی اے، عباس، تیں بابے نال ڈھیر ساریاں جنگوں لڑین، تیکوں زخماں دا اندازہ ہے۔ عباس، تریجھی ݙینہوار گزردی پئی ہے، میکوں ݙسا، ایں ضرب نال بابا بچدے یا کوئے نہ؟ جیندی بے ساختہ ہائے نکلدی پئی ہے، ماں حسین دی راضی ہووے۔ جݙاں جناب زینب اے سوال کیتے، بابا بچدے یا کوئے نہ، جیݙا بہادر علی زمین تے ٻہہ ڳئے۔ عالیہ دے قدماں تے ہتھ لا کے آہدے، آمدݨ خیر دی ہووی، بابا لحظے دا مہمان ہئی۔ جی نوکراں دھیاں دے پردے ہون وے، بچیاں دی زندگی ہووی، اللہ صحت ݙیوی، صدقہ حسین دا۔ بابا لحظے دا مہمان ہے۔ پتر 18 اندر، دھیاں علی دی سراندی۔ میرے امام پچھیا، کتھے میرا حسن؟ جی بابا۔ کتھے میرا حسین؟ جی بابا۔ کتھے میرا عباس؟ جی بابا۔ پتراں دے ناں چیندا ہے تے پتر جی آہدے ڳئن۔ پتر مکن، ہݨ میرے امام پچھیا، کتھے میری عالیہ زینب؟ سراندی کولوں کھڑی ہئی دھی علی دی۔ جی بابا، میں حاضر ہاں۔ ٻچڑا، اڄ سراندی نہیں، میرے پیریں والے پاسے آ۔ دھی آ کھڑی ہے پیو دے پیریں والے پاسے۔ اللہ کرے میں ایہا ڳل سمجھا گھناں اور تساں عزاداراں کوں سمجھ آ ونڄے۔ حسنین بھائی، قمر بھائی، میرے امام دھی دے پاسے مخاطب ہو کے جملہ آکھے۔ میرا امام آہدے، زینب۔ جی بابا۔ میکوں فضہ ݙسائے، جݙاں تساں قرآن پڑھدو، تہاݙا لہجہ میں علی نال ملدے۔ ایں پوری زندگی اچ پیو دھی دا لہجہ نہ ہا سݨا، تیݙی ہائے کیوں نہ نکلے؟ پوری زندگی اچ پیو دھی دا لہجہ نہ سݨا، تیݙا امام پیا آہدے میکوں فضہ ݙسائے، جݙاں تساں قرآن پڑھدو تہاݙا لہجہ میں بعلی نال ملدے۔ بی بی آہدی ہے، جیا بابا۔ کائنات دا امام فرمیندے، ملدے تے میݙا دل آہدا ہے اڄ پڑھ تاں میں سݨاں جو پیو تے دھی دا لہجہ ملدا کیویں ہے۔ بی بی آہدی ہے، بابا ہݨ پڑھاں؟ میݙا آقا آہدے، میݙا ٻچڑا، میں تاں لحظے دا مہمان ہاں۔ آہدی ہے، بابا ہݨ سݨنا ای، ہک ڳل میݙی من۔ ݙسا میݙی دھی، حسین دا واسطہ وے، میݙی ڳل سمجھاہے۔ جݙاں بی بی آکھے نا، ہک ڳل تہاݙی منیندی ہاں، ہک تساں میݙی منو۔ ݙسا میݙا ٻچڑا۔ بابا ہݨ سݨنی تاں میݙے بھراواں کوں آکھ، حجرے چوں ٻاہر لڳے ونڄن۔ میکوں بھراواں دے سامݨے پڑھدیاں شرم آندا ہے۔ اوئے غیرت مند شیعہ، جیڑھی بھراواں دے سامݨے ناہی پڑھدی، عباس روندا ہویا ٻاہر ہے۔ کھلے آسمان تلے غازی اچی ہکل مار کے آہدے، میݙا اللہ، ساݙی زینب کیݙی پردہ دار ہے، جیڑھی بھراواں دے سامݨے نہیں پڑھدی۔ اللہ ڄاݨے بے غیرتاں دے بازار اچ عبادت ہو ڳئی ہے۔ ہک ویݨ سݨینداں۔ علی دی حویلی، علی دا حجرہ۔ متاں کوئی سوچیندا ٻیٹھا ہووے جو پیو دا حجرہ ہے تے بغیر چادر دے زینب کھڑی ہوسے۔ سر توں گھن کے پیراں تک برقع۔ پیو دا حجرہ، پیو دی حویلی، غیر کوئی نہیں، پیو دے سامݨے سر توں گھن کے پیراں تک برقع۔ علی دی دھی نے پہلی آیت پڑھی ہے، ݙوجھی پڑھی ہس، تریجھی پڑھدی پئی ہئی، بابے دے رووݨ دی آواز کناں تے آئی ہس۔ قرآن بند کر کے آہدے، بابا میں آپے پڑھا ہے۔ رو جو پیو، میں اپݨی مرضی نال پڑھا ہے۔ تیرا امام فرمیندے، تیں پڑھا ہے، میکوں کوئی ویلھا یاد آ ڳئے۔ بی بی آہدی، بابا ویلھا یاد آ ڳئی تاں ہک میرے کولوں وعدہ کیتا ہئی، ہک وعدہ توں ہی میرے نال کر۔ جݙاں دربار اچ پڑھاں، سݨݨ ضرور آویں۔ تیرا امام آہدے، وعدہ ہویا، جݙاں پڑھسیں سݨݨ آساں۔ رت بدل ڳئی۔ ترے ݙینہہ تے ترے راتیں کھڑی رہی علی دی دھی۔ سجدے رہنی بازار، کھلے ہوئے وال، ہتھ ٻدھے ہوئے۔ سپاہی خط گھن آیا تے قیدی بازار سج ڳئن دربار۔ کرسیاں لڳ ڳیاں ہن، نویں شراب منگیج ڳئن۔ پردہ داراں کوں آکھ بازار اچ ٹردے ہوئے آون، توں چپ کر ڳیا ہیں۔ سجاد دی رت ودھ ڳئی آ۔ بی بی آہدی ہے، روندا کیوں ہے؟ آہدے، اماں لکھا ہویا ہے، زینب ٹردی آوے۔ بی بی آہدی ہے، ٹرݨا میں، روندا توں ہے۔ سجاد میں ڄاݨاں تے بازار دا پندھ ڄاݨے، پہلا قدم، ݙوجھا، تریجھا۔ جݙاں رش ودھدا ڳیا ہے، بی بی آہدی ہے، سجاد جھمراں پاوݨ والے کون ہن؟ سجاد نچݨ والے کون ہن؟ رت ودھی اے تے آہدا کھڑا ہے، قاتل ہن میݙے اکبر دے، تے بازار سجیندے پئے ہن۔ جمع کر کے کل بدمعاشاں کوں اے جشن منیندے پئے ہن۔ ہک آنسو دا اضافہ ہو ونڄے۔ بی بی آہدی ہے، سجاد قاتل تے میݙے اکبر دے ہن، جھمراں تے پیندے ودن، میکوں ہکا ڳل دا جواب ݙے، ونڈیندے کیڑھی شے ودن؟ جݙاں بی بی آکھے کیڑھی شے ونڈیندے ودن، سجاد دی رت ودھی، آہدا ہے، جے